مئے شکاریاں دنتا ما یک شکاری کتا سیسگے گاڑی توکاں چٹ روگاں اور شکاری مئے الرٹاں۔ کجام ٹیم ءَ مرگی دی انشاءاللہ ما مرگا جنیں۔ ماسٹر پکے وڑیں شکاری مارا گوں الرٹیں، عتیق اوں گوں نا، دو شکاری مارا گوں سیسگاں جنیں انشاءاللہ۔ او انو ماسٹر گوشگ انو گرمیں بکنگا پاد کایاں روان کہ سرد گرمی کاں۔ بلے انگت ما الرٹیں، اگاں ما دی سیسی شیپ توکا ساہگاں چارانی، سجیں سنگت چارگان، اے کپا آ کپا چارانی۔ اگاں کیمرہ مین شکاری منی پیش داری کہ منی ظاہر ہے گوں تپنگ منی پشتا۔ گوں ہما ماسٹر رفیق الرٹیں۔ اور نوکی راہ، نوکی راہ توکی آپ خیر نہیں، بلے وشی سینی۔ ہما سنگتا کہ نوکی راہ دیتا پدا چچو پدا بہ نیتگی، ما ہمایاں ہم پیش داریں بیچارہ۔ ماسٹر ممبش کو میں ہمراہ داری کنگ ءَ مرچی شاہی گومزیاں تعلقی۔ انشاءاللہ وشی پکنکی بی مئے پکنک ہر اتوار بوگاں پدا برو ما اپلوڈ کنیں۔ شما خیر بیزار مبے۔ بیچار انچو کہ مئے ہر ہفتہ پکنک آ۔ واجہ نوں ما رستگیں کہ نوکیرا دا دو حصہ بی، یک حصہ قبلہ نیمگا روتیں کلمانی آ، اود آپ رچگا بی، جلیں کندی ہستی، وشیں پکنک پوائنٹ ای۔ بلے مرچیگی مئے پکنک اے کپ، اے دومی تلا رویں گدا اے کہورا۔ ادا نوکیرا دو حصہ بی، یک حصہ ای چورو قبلہ نیمگا تقریباً تمپے اندازہ تک شیپ رو دور روتی۔ باقی ما ادا مئے سنگتی نشتا پیسرا مئے انتظار ایں نثار عاصم، ما ویلکمی کنیں و مئے پشتا گوں بی گوں بیائے گوں۔ نوں ما روگائیں دیم پہ گدا اے کہورا۔ واجہ اشت پی کم اور ہمیں دگہ جاگہ پکنک پوائنٹ کہ تیرٹپ۔ دادا تیرٹپ پہ پشت پدر تا ایشت نا چیا تیرٹپ؟ ایشی ہمیں واسطہ کہ دا یعنی تیر کے لگی ٹی ٹاپی آس بندے دا تلار ہیں۔ آو، واقعی۔ ادا تیرٹپ پکنک پوائنٹ ہم ہستی۔ جمپ پہ، جمپ پہ۔ بند بو دست گپت۔ ہاں۔ دیما میگا پیدا کی پکنک پوائنٹ ادا شکار ہم کنا، شکاری جاگہ تیرٹپ ادا درست سنگاں تیر تو جنے تیر واپس تکرا کہتی۔ ٹپ باں۔ ٹپ باں۔ تلاراں۔ تلاراں، درست تلاراں۔ تلاراں توکا ما گوزگائیں۔ شما ہم گندگا کوہ شپ توکا تلار، کسانیں، کسانیں تلاراں۔ ادا آپ ہم واسطی بارے آپا چاریں سنگت گوش کہ آپا بچار بارے شکاری مرگ است نہیں بلے مارا اس کو کوکار مکن۔ مارا اس کوکار مکن، میں کار کوکار ہیں، بلے مرگ منی کلا نیست ہیں۔ دو مرگا بال بال کو چار سیاں سے۔ سے مرگا بال۔ چار۔ چار مرگا بال کتا، میں بر شکاری۔ دیما کم بر دیما اڑے۔ ماس۔ دیما برو۔ سے ایک پا، سے ایک پا ماسے۔ سے ایک پا تو کم جنگا، دی کم جنگا۔ اڑے آرام ماسے، آرام، آرام۔ اور بم بلے اور بم۔ تو ہیرت کینے۔ اے کائے روان عادل۔ ماسے یک کی، ماجنی، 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 ماجنی تیر روان۔ آپ سرا شش سیسی ہستا، بلے افسوس کہ ما سنگت گپا اتاں، مئے گپے پائدہ چسکو ششی نا بال کو۔ شش سیسی وشیں شکاری، بلے بچتاں دانا موت نیتکگا۔ او ما پیسر گوشتا کہ تیرٹپا آپ ضرور بی، مرگ ضرور بی تیرٹپے آپاں۔ قدیمی آپی، قدیمی او شکار قدیمی جاگہ آپی، او قدیمی شکاری پوائنٹ ما وت دا شکار کتا، وت مرگ جتا۔ او انو ما تیرٹپے جندا گوزگائیں کہ شش سیسی کہ مئے دیما بگوزی و ما اکس گپا اتیں، ہمیں گپے پائدہ چسکو نادل۔ او مرگ شتاں، بلے خیر مئے نصیب نہ بوتگ، نہ، آنی موت نیتکگا۔ بیت انشاءاللہ دیمترا شکار بیت، بیگاہ ما ہم دائیں تا مغرب آپ ہوں بندیں۔ دیں تا ما نادل دو شکار کتا، دو مرگ جتا، سیسی۔ نزدیکاں وتی پکنک پوائنٹ ہے۔ او دور کم، ہاں، ظاہریں کہور جن ظاہریں کہ ایشا گدائی کہور گوشاں۔ او ای کپا تلی ہستی، کنر نادل، مچی آٹی کنر مچتکا۔ ایدا کنر مچی، بلے آپ نیستی۔ آپ ہما کہور چیرا ہستی، او مئے پکنک کے پوائنٹ سکی وشی پکنک پوائنٹ ہے۔ ہر کس کہ ہمیں جگہ پکنک کن، ہر ٹیم با اتکگاں پکنک کتگی او ما روگائیں وتی جنزانی نوں نزدیکا مئے پکنک پوائنٹ ہے۔ تقریباً کہور منی کیمرہ مین ظاہر بکن، ظاہر بی او مئے گروپ ہم باید ظاہر بکن کہ بیچارہ درو نشتگاں او بس ڈپگی نوں ایشا چہ بعد مئے پکنک پوائنٹ۔ جاگہ ایں واجہ، اش نامی گدائی کور، دو کوراں، سائگی، آپ استی، برزگی۔ او ادا من درنگ بوتگاں، کس یا ود یا ما نزان چے واسطہ ما شتاں کوہ سرا، نہ جلا اتکو نہ برزا شت کتاں۔ نوں برزگی ما سک کپیں چڑھائی۔ اے واجہ اے چڑھائی سک کپگانی چڑھائی واجہ گدائی کور چڑھائی، چڑھائی۔ بس ہمیں شر کہ سنڈے مرچی جاگہ ہوں خالی، پکنک پوائنٹ خالی، ما پیسرا اتکو تھی جاگہ گپت۔ نوں مرچی تا مغربا انگتا ما ہمے جاگہ بی انشاءاللہ گوں شمئے دعایاں شکار کنی، پکنک کنی، پسا کشی، ٹینٹ انجوائے کنی۔ وشیں جاگہے۔ نوں شمارا رندا مکمل لوکیشن پیش داری۔ اے مئے ایر آگا چہ بعد ایشیا گوشن کہ گدائی کور، مئے گاڑی تقریباً نوں بایدیں بوشتی۔ ٹنکو گاڑی مئے اوشتات۔ شمئے دیمتر نوں شمارا پدا پیش داریں مئے پکنک ءِ پروگرام ءَ۔ واجہ ما اتکیں وتی پکنک پوائنٹ ءَ سر بوتیں، سامان ایر اتکاں، سامان امبرے ما پساں ایکو۔ اے پس مئے پکنک ءِ گی۔ انشاءاللہ اے طارق امام ءَ مارا پکنک داتا۔ طارق امام باز منتوار، دنتا وت تمپا وتی دکان آئیں۔ دکان بند کا کہتی او ما تنیگتا شکار گاڑی سرا دو، گل جان مئے مرگاں پیش دار گوں۔ دو مرگ ہم شکار کتا، سیسیگ۔ او دنتا اے راہ شکاراں، نادر۔ اے راہ شکاراں دو سیسیگ ما شکار کتا، انشاءاللہ پدا رواں سنگت کڈ بنداں، کڈاں شکار کنیں۔ شکار بازیں۔ اے گدائی کور اصل اچ کہ مشہور معروفی جاگہ اے، دو کوراں، پکنک پوائنٹ لیول ریکی، انچو تب بیگا اے سک وشی ندارہ ای بی انشاءاللہ۔ مئے ٹیم نندی پتائی کن ادا انجوائے کن انشاءاللہ۔ سجیں روچا تا مغربا ما ہمدا ایں۔ شما لک منتوار، مئے را چارگا اے انگت بچارے۔ ما ہر ٹیم پکنک کنیں، شمارا پیش داریں گوں۔ واجہ شما گندگا اے ما پس کشت، پس سڈ گڈ کو، سڈ گڈ بعد اشکر مئے برابر نوں عتیق بلوچ مئے آ پیش بداری تھی کہ سنگن سرا اے کنتی، پدا ما لوگ سرا اے کنی، باپ گوما بنا وشی ٹیسٹی شے کباب اے، آ کباب کہ ڈنلا گوات لگی، آ وش نہیں۔ گندگا شما ما پیسرا ہم شمارا پیش داشتے پکنک، مئے ہر پکنک مرچاں ہمے سسٹم کہ اے سسٹم وشتریں سسٹم اے۔ پس ما آؤ ادا ایکو میں کیمرہ مین مکمل پیش دارگانی کہ سنگن سرا عتیقہ دست، پاد، وانگ، سرینگ درست ایکتاں۔ آ گردے ماناں گوں۔ گردے ہم ماناں گوں۔ سنگ پورا بوتا، نوں ایشا چہ پاد ما لوئیگا زوریں، لوئیگا الٹا کنیں۔ لوئیگ الٹا بو، نوں گوشت ظاہر نہ بوتا ہم۔ نوں تقریباً گھنٹہ یا تک ہمیں وڑ بی۔ ایشی پدا ما کشاں آ کہ گوما دونی کہ باپ در میت نی۔ آک دیگان تی بچک پارٹی، آک دیگان آک چہ پاد نوں پدا کم دونی۔ آک کڑے سنگت پدیان کنے، آک پدیان کہ باپ در میتی۔ ترا من جست نہ۔ ایشی ٹیسٹ سک باز وشیں ٹیسٹی، ماشاءاللہ مرچی مردم ہوں بازیں۔ دمن ہلی بلے، وائے۔ مرچی اتی گھنٹے یہ تو کل تیار بی؟ 4 گھنٹہ۔ 4، 3 گھنٹہ ہمچکا چہ بعد یہ تیار بی۔ گھنٹہ نیم میں کو کتی گوشگیں گھنٹہ نیم توکا تیار بی۔ اور ایشی ٹیسٹ ماشاءاللہ سکیں ٹیسٹی۔ شما دیت کہ ما وتی سسٹم چلائینت۔ باپ ہچ وڑا در میتی۔ شرترین چیز یہ باپ ہے کہ باپ کو ما تیار بگائیں۔